تے کیا گوشت کیڑا کرسو؟ اج کل آنے خراب آ۔ نہیں، نہیں، بھانڈے نہ بناؤ جی، خراب نہیں۔ پارٹی تساں دینی ہے، رہی تساں کرنا، اساں کی کیا مسئلہ؟ پارٹی میں تو ایسا ماڑا مسئلہ نہیں، لیکن اج کل آنے گوشت خراب آ۔ تساں اپنا بکرا کی نہیں ذبح کراؤ نا جی، چھوٹا گوشت کھائی گئے۔ بکرے نہ کھاسو؟ ہاں، بکرا ہے۔ السلام علیکم جی، بالکل ماڑیو بھینیو تے ماڑے بھراؤ، تساں دیکھنے ہو اپنا یوٹیوب چینل سردار فیضان خانزادہ، تے میں ہاں سردار فیضان خانزادہ۔ تے اج اسو اپنے نویں ولاگ ساں تساں نی خدمت وچ حاضر ہوئے ہاں۔ اج اسو جائی رہے ہیں ایسی جگہ جتھے تساں دیکھی تے حیران ہوئی جاسو کہ اتھے سوئمنگ پول بنی سکنا یا نہیں بنی سکنا۔ تساں اسو کی کمنٹ باکس وچ لازمی دسو۔ تے اسو جائی رہے ہیں، رمی صاحب بھی ہے، شانی صاحب بھی ہے، اور دوست ساڑے بھرا ہے۔ انشاءاللہ ایوننگ واک پر ہی لیا، اس ٹائم نکلے آنے، ڈیلی ولاگنگ اساں کرنے ہیں، تے اس ٹائم ایوننگ واک پر بھی نکلے آنے ہیں۔ تے اسو ایوننگ واک ہی کرساں، کیونکہ صحت دی گلا ایوننگ واک بھی بہت ضروری ہے۔ تے اسو ساڑے نال جڑے رہیو، ولاگ پورا دیکھنا، سکپ بالکل نہیں کرنا، ورنہ ناراضگی پئی جاسی۔ تے اینڈ تک ساڑا ولاگ تساں لازمی دیکھسو، ٹھیک ہے؟ تے ملنے آں بریک سے۔ جی بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، جس طرح دسیا سا کہ اساں شام نے ٹائم نکلے آنے واک پر، تے ایسا ساڑے بھرا ویٹ کرنے ساڑا، اے ٹاٹو لاسا یارا، اے ویٹ شیٹ کرنے ساڑا، تے انہاں سا ملساں اسو، کتے گپ شپ کرساں انشاءاللہ۔ السلام علیکم، کیسے ہو شہزادے بھائی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ اور شانی بھائی، کیسے ہو؟ بھائی، خیریت ہے، ٹھیک ہو؟ خیر ہے؟ خیر خیریت ہے۔ زبردست۔ ہاں، یہ کیا بھائی کا نام ہے؟ عباسی صاحب ہے۔ عباسی صاحب، کیا حال ہے بھائی صاحب، ٹھیک ہو؟ عباسی۔ اوہ، پہلے گلے میں لکھ لو، پھر دانش صاحب، دانش صاحب کیسے ہیں؟ الحمدللہ۔ بھلے ہو، ٹھیک ہو؟ کدھر ہے پروگرام آئی؟ اے، تساں کوئی آڈر سوئمنگ پول؟ سوئمنگ پول، جیڑا اساں فیوچر سوئمنگ پول بناساں، اتھے جلساں انہاں کی۔ فیوچر وچ بناساں۔ کہہ رہے رمی جلیا اتھے؟ جلیا جی، دسو سہی کیڑی جگہ بناساں؟ آ، اے سوئمنگ پول فیوچر ہی بناساں۔ اچھا، شانی صاحب۔ یہ اس وجہ سے لوکاں نے دیکھا۔ دیکھو سر۔ تے جیڑے یو کے آلے بھرا ساڑے، انہاں بھی بہت سب سے پہلے اسو یو کے آلے بھیناں بھرا ہے، انہاں کی اسو خوش آمدید آنے، ویلکم آنے ہاں کہ اسو کی ڈیلی ولاگ ساڑا یو کے آلے بھیناں بھرا دیکھنے۔ تو او سپیشل ریکویسٹ کرنے نے کہ شانی بھائی جیڑے ہیں، انہاں کی ولاگ ہی لازمی آنسو۔ تے انجینئر صاحب، سو کیا یو کے آلے نی گلا کیا پیغام دینے، یو کے آلے لوکاں نی گلا؟ انہاں نی گلا کیا پیغام دیا جی؟ یو کے آلے، اس مطلب، اے گل پہلے مقصد ہے کہ اے رمی صاحب یو کے جلی رہے، تے اے یو کے جائے پیغام دیسن انہاں کی۔ ہاں۔ اتھوں نہیں دینے، اتھوں پہنچ نہیں پینی۔ تے دانش صاحب، کیا حال ہے سونا؟ الحمدللہ جی۔ آئی ساڑے ساتھ دیکھی تے لوک سے فین جیڑے سونے بڑے خوش سونا۔ بڑے بھی فین تھے۔ تساں فین کشمیر پورا، تساں نا آنا کچھ نا؟ ٹھیک ہے، پھر تے آن صاحب۔ جی، بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ۔ اساں سوچ دسنے ہاں کہ ہائیکنگ ٹرائل کیا ہونا۔ لوک اسلام آباد جانے، تے دانی تساں کدھر جانے ہو؟ اساں بھی اسلام آباد۔ اے بھی اسلام آباد جانے، تے سارے بھرا اچھنے، اسو جو جلنے آئے تساں دساں کہ اساں فیوچر اچ سوئمنگ پول کتھا بنا لے ہاں۔ تے سارے بھرا ساڑے پیچھے اچھنے۔ تے اے جگہ ڈیسائیڈ کرسن کہ اگر اساں فیوچر اچ اتھے سوئمنگ پول بنانے ہاں، تے تساں کی اسلام آباد پنڈی جانے نی کوئی ضرورت نہیں پے لی۔ بالکل جی، بالکل۔ شانی صاحب، تساں اس طرح اچھنے ہو جس طرح کوئی براتر جلے، براتر صاحب جلے ماڑی صاحب۔ او، تو کوئی دسیا نا ماڈل نا۔ یار، اے پورے پورے ماڈل ہے جی۔ تے شانی صاحب، شانی صاحب۔ جی، جی، جی۔ اگے دسو نا، سوئمنگ پول کتھے آ؟ ماشاءاللہ، اے بھرا، اساں ڈیلی ایکسرسائز کرنے تے اتھے اچھنے آں، ہائیکنگ ٹرائل پر اچھنے آں۔ تے اج تساں دساں کہ اتھے اسو کیڑی جا سوئمنگ پول نا بناساں۔ پاس آبشار ہی نظر اچھنی ہوسی۔ زوم کری دسو۔ زوم کری دساں، انشاءاللہ اساں کی آبشار کا کوٹے نی آبشار ہی زبردست قسم نی۔ اے پار نی جگہ دسو جی، بیک کیمرے سے بڑا۔ سر، رمی صاحب سوئمنگ پول بنانا چاہنے ہیں، کیا نے اس نے بارے سو؟ سوئمنگ پول تو ماڑے خیال وچ نہیں چلنا جی، پانی کس چڑھسی، رڑی جاسی۔ رڑی؟ اے پتہ کیا، جس سوات وچ نہیں، کرسیاں لگیاں، ساڈا ریسٹورنٹ ہے چھوٹا جا۔ اس نے سنگ رمیز آ، دانش آ، شانی آ۔ میں ہور کیا سوچا نا؟ نہیں، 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 سوات دیکھو ایک مشہور جگہ ہے، اتھے ڈفرنٹ پلیسز ہی ہیں، انہاں چوں ایک ہی ہے جی ہے۔ اگر تساں وہ آئیڈیا کرنا چاہنے تو باقی تو خوبصورتی تھی ہی نہیں اتھے۔ سوات ایک الگ جگہ ہی ہے، مجھے نہیں لگنا اتھے سوات جنت ہی جی، جنت ہی۔ سوات جنت ہی؟ بالکل۔ شانی صاحب، تساں مچھلیاں پوڑے نکل آئے سی ہو، تے مچھلیاں سارے مائی لینا واپس چلی گئیاں وہ؟ اے جی، آواز ساری سنی تے پورا واپس گم آئی گئیاں۔ اچھا، سامنے نظر اچھنیاں سی تے ہن کوئی نہیں۔ ہن غائب۔ غائب ہوئیاں؟ غائب ہوئی۔ کیا وجہ غائب ہوئیاں؟ اے بس رمیز ہوراں دیکھی نا، تے مچھلیاں بھی بس نسی گئیاں۔ تے بالکل شانی صاحب، اساں اتھا چاہنے ساں کہ سوئمنگ پول بنایا جائے، بنایا اتھا، تے جڑی ساڑے شانی صاحب ہے، رمیز صاحب ہے، اویس صاحب ہے، اے آنے کہ اتھے نہیں چلی سکنا سوئمنگ پول، تساں ناظرین تک دسنا سو کہ ویسے پھر ادھر جگہ اچھی ہے جی، خوبصورت ہے، لیکن سوئمنگ پول۔ شانی صاحب، صحیح مچھلیاں نظر آئیاں کوئی نہیں؟ ہاں جی، تھئی نا، اچھا دساں، چھوٹے چھوٹے بچے ہی ہیں۔ چھوٹے چھوٹے بچے بھی ہیں، کتے بچے؟ اے دیکھو جی، اے دیکھو۔ ایسے نظر اچھنا سن، اچھنیاں سن مچھلیاں ہی ہیں، مچھلیاں۔ مچھلیاں، کافی ساریاں مچھلیاں ہیاں۔ تے اے اساں دیکھنے نکل اچھنے، ماشاءاللہ، اے پتلیاں مارنیاں تے بندہ بڑا خوش ہوئی دیکھنا انہاں کی۔ سو خوش ہونے ہو؟ بالکل جی۔ ادھر ویو لوکاں کی دسو نا جی، جگہ۔ تے اے سو ویو شی دساں، اتھا سو شامی اچھنے آں، ڈیلی اچھنے آں۔ نال اوپر روڈ بھی بنی۔ ہائیکنگ ٹریل پر اچھنے آں، تے اساں اوپر نظر اچھنا سی کہ بائی پاس روڈ بھی بنی رہی، جنہاں دا کم سٹارٹ سا، پچھلے ولاگ چ دسیا بھی سا۔ تے اگر فیوچر ہی بندہ چاہے تے اتھے انویسٹمنٹ کرے تے کیا آخنے اس نے بارے چ؟ نہیں، بالکل اچھی جگہ ہے، خوبصورت جگہ بھی ہے، جگہ بھی خوبصورت ہے۔ خوبصورت جگہ ہے تے سوات ہی اتھا نظر اچھنا سی رمیز صاحب کہ سوات ہی جیڑا ہے کہ اتھے لائی چرپائیاں لائی پانیاں تے بیٹھے نے سے لوگ، اتھے لائی بہی سکنے کوئی نہیں؟ جی، بہی سکنے، بہی کی نہیں سکنے جی، بس فرق یہ ہے کہ دریا سا، یو کاسا۔ یو کاسا، لیکن یو بھی دریا سی کم نے کہ اس نا جیڑا پانی شانی اچھنا، بہت دورا دورا اچھنا، لیکن نالے نال، اس نے بارے کیا آخنے ہو؟ یہ گل ہے جی، سنیا یہ گندا پانی آ۔ گندا پانی آ، لیکن آخنے نا، بارشاں یہ صاف آ پانی۔ ایک اور گل ہے، جیڑا چلنا ہونا پانی، وہ صاف ہونا۔ پانی صاف ہوتا ہے۔ چلنا پانی صاف ہونا۔ صاف ہے نا جی، صاف ہے نا۔ دانش صاحب، چلنا ہونا پانی صاف ہونا۔ سنیا تے یہ ہے۔ سنیا ہی نہیں ہے، تے یقین کوئی نہیں۔ تے اویس بھائی، چلنا پانی نا صاف ہونا؟ نہیں، لیکن ڈیپینڈ کرنا پینا نا سورس کیا ہے۔ چلنا نالے نا اچھنا، مطلب نالے نا اچھنا، وہ بھی صاف ہے۔ دیکھو، بڑی عقل نی گل انہاں کیتی، لیکن سوچنے آں رمیز صاحب کہ پچھوں پانی شانی بند کری سٹیا تے جیڑا نیچرل پانی ہے۔ پانی دراصل پتہ ہے کہ بارشاں ہوئیاں نا، ساون نا موسم سا، ٹھیک آ، صاف آ، لیکن ویسے لا تھوڑے سے بعد واپس گندا ہوئی گئی سی۔ واپس گندا ہوئی گیا سی۔ شانی صاحب، تساں ڈیلی اچھنے ہو، واک کرنے ماریاں، تے تساں کیا فیل کرنے ہو؟ کوئی فٹنس ہوئی، کوئی نہیں ہوئی؟ بہت جی، اے دیکھو فٹنس ہے، راز چیک کرو۔ ماشاءاللہ کافی فٹ ہوئی۔ اچھا جی، انہاں کول پچھو نا جی، اے کوئی چپس تے کچھ لیز نے آندے جی؟ آئی شانی صاحب بالکل سکے کم رکھیا ہوا۔ آج بس، آج جلے کھاساں۔ آج جمعہ صاحب دکاناں بند سے، اس گلا۔ جمعہ کوئی دکاناں موٹر سائیکلاں نہیں بند ہونیاں، جیڑی پنچر شنچر لانے تے تساں نہیں بند، کپڑے جتی لے کے تو نہیں بند ہونیاں۔ سب بند ہے، روز نہیں کہ روز آنے، روز جوس پلاؤ۔ روز جوس پلاؤ۔ تے تساں کیا آخنے ہو اویس بھائی؟ کس بارے؟ کھادے پیتے نے بارے۔ کھادے پیتے نے بارے کیا خیال ہے جی؟ انشاءاللہ شانی صاحب کھلاسن نا آج۔ شانی صاحب کھلاسن، شانی صاحب، روز شانی صاحب کی کھلاسن نا؟ سر جی، رمیز ہوراں نے ڈیو آ۔ ہاں، رمیز نے فینز اس کی آخنے لگے سی۔ رمیز صاحب کا لیز کھلائے سی نا۔ اج دانش صاحب سو کیا آخنے ہو؟ کیا، یہ کس نے بارے چ؟ لیز کھلاسو کیا کرسو؟ نہیں، میں تو نہیں کھوالنا۔ یہ نہیں، سوئی نہیں کھلانے لیز۔ ادھر کم سے کم ویڈیو تاکہ کھوالسا۔ جھوٹے منہ ہے، جھوٹے منہ بھی نہیں آنے۔ جھوٹے منہ بھی نہیں آنے۔ تے کیا پروگرام ہے؟ لیز کھلاسو کوئی نہیں کھلانے؟ ویڈیو سے یاد رکھی۔ لیکن اساں ساڑا شرط اے کہ اساں لیز کھاساں، لیکن اس پانی نے کنارے بھی کھاساں۔ اچھا، اتنے ڈالر تساں کمانے ہو تے لیز دا کھوائی سکنے۔ لیز ماڑی طرفوں، بگ اعلان، لیز ماڑی طرفوں، لیز ماڑی طرفوں۔ تھرو تساں گھر چڑھانے پے ہو تے لیز نہ کھوالی سکنے؟ گھر بنائی چکے ہاں، گھر بنائی چکے ہیں، الحمدللہ۔ انشاءاللہ، رمیز صاحب، دوسرا اے اساں دسنے آں ناظرین کی، خاص کر یو کے نے بھراواں کی، کہ اتھے اساں سوئمنگ پول بناساں فیوچر وچ، اگر پانیاں نا کوئی صاف بندوبست ہوئی سکیا تو، اگر اویس صاحب ساڑا ساتھ دتا تو۔ میں تساں کنٹینٹ دینا، اچھو جلو، گھراں نی پارٹی دیو، کڑاہی شاہی کھوا لو، اتھے کنٹینٹ بھی تساں نا بنی گئے سی۔ مزے نے کنٹینٹ۔ پارٹی ماڑی طرفوں بگ اعلان آ، پارٹی نا، لیکن نڑار پارٹی ہوسی، اتھے ترکے پونیاں نا کرکرائے نہ ہوسی۔ اے بازار نہیں لٹھی۔ بازار نہیں، نڑار، جگہ میں دساں، سب آخے نا پارٹی۔ اچھا، نڑار ڈیسائیڈ کرو، رمیز صاحب کدے جلی ہے؟ بس دن دسو، دن کی پارٹی رکھسو، راتی رکھی ہے؟ کل رکھی لینا سر۔ کل ہی رکھی ہے؟ کیا آخنے ہو؟ جی، کل کیا؟ کل نڑار ولاگ ہوسی، انشاءاللہ نڑار پارٹی ہوسی۔ تے کیا گوشت کیڑا کھڑسو؟ آج کل آنے خراب آ۔ نہیں، نہیں، پانی نہ بناؤ جی، خراب نہیں۔ پارٹی تساں دینی ہے، رہی تساں کرنا، اساں کی کیا مسئلہ؟ پارٹی میں تو ایسا ماڑا مسئلہ نہیں، لیکن آج کل آنے گوشت خراب آ۔ تساں اپنا بکرا کی نہیں ذبح کراؤ نا جی، چھوٹا گوشت کھائی گئے۔ بکرے نے کھاسو؟ ہاں، بکرا ہے۔ کہ مرغا چلسی؟ تساں نا یوٹیوب نے نہیں، بکرا اتھوں پوری کسے ذبح کرسو کہ ادھر کرسو؟ بکرا نہیں، بکرا اتھوں ہی کرسو۔ نہیں، مرغا شرغا میں کھلائی سکنا، مرغا۔ مرغا تو دیسی ہونا چاہیے نا جی، دیسی ہونا چاہیے۔ مرغا دیسی ایک کھائی سکنے نا، اگر آنے ہو تو میں اسے کھلائی سکنے ہاں، مرغا کھلائی سکنے ہاں۔ ہاں، کوئی مسئلہ نہیں سر، کہ بکرا کسے نہ پوڑنا پیسی۔ ہاں، یہ گل ہے۔ کہہ رہے ویسے بکرا جاسی کہ نہ جاسی؟ بکرا ٹھیک ہے، بکرا۔ بکرا ٹھیک ہے، کسے پوڑی تے گھنی اچھو پھر۔ تے اس پانی نے کنارے سو مچھی شچھی دیکھیاں تے کیسا فیل کیتا ہے؟ اوسم۔ بہت اوسم فیل کیتا، لیکن پوڑن کوئی نہیں ہوئی، مسئلہ ہی ہوا۔ تو مچھلی نہیں پوڑنی؟ نہیں۔ تو کیا؟ شانی ماہر، شانی ماہر۔ شانی مچھلی پوڑی کنے ہو؟ دانش، دانش۔ کیا دانش؟ اصل شانی کول کیا؟ دانش مچھلی پوڑی کنے ہو سو؟ چارہ اس کول۔ مچھلی نہ پوڑنی؟ نہیں، نہیں۔ انہاں سے مچھلی، رمیز صاحب سو تو مچھلی پوڑی کنے ہو سو نا؟ بہت ایسا پورا جال سٹنے ہیں، ساری مچھلی۔ اے جال سٹنے۔ تے شانی صاحب، میں یہ گل دسو کہ تساں شامی روز اتھے اچھنے ہو، ایوننگ واک کرن اچھنے ہو، تے اس ٹائم تساں روز نکلنے ہو، کیا حساب ہونا؟ بس جی، روز اچھنے، پہلے تو اتھے اپر بہنے نے سے، اج اساں ہے اگے جلیا دیکھیا۔ اج دانش نے فرمائش سی جی، بن جلیا جگہ پھیری اتری ہونی ہے۔ ہاں، نے بڑی خوبصورت جگہ ہے، اچھنے رہنے سے۔ اے، اساں کرکٹ کھیلنے سے نا، اس ٹائم نے اچھنے اس طرف۔ اس ٹائم نے اچھنے، اساں غلط آ گئے سے۔ بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، اے ساڑے دانش بھرا اے، تے اے اے سین ایک آنے کہ اساں کی نڑا پر پارٹی دیو۔ تے میں اے سین آیا کہ اگر بکرا سو کنی اچھنے میں پارٹی دئی چھوڑنا آ۔ روٹی شوٹی کسے پلے سنو؟ سر، بکرے نی کوئی ضرورت۔ روٹی شوٹی کسے پلے سنو؟ تساں نے پلے کے سر، پارٹی تساں دینی ہے۔ بکرا میں آنساں نا۔ ہاں؟ نہیں، سو مرغا کھوا لو، روٹیاں بھی۔ مرغے نے لان سو کہہ سٹیا جی، نڑا مرغے نے لان کہہ سٹیا۔ کل جلیا، کدے جلیا؟ کل جلیا پھر۔ تے نہیں، ایک گل دسو کہ تساں بناسی کیڑا بندہ؟ نہیں، نہیں، بناسی نہیں۔ اتھوں بنوائی تے کھڑو تساں۔ اب بنوائی کھڑو جی۔ بنوائی تے پھر ولاگی نا مزہ نہیں اچھنا نا۔ اچھا، بنائی کننے؟ اتھا بنانے آں کوئی، سارا کوئی دوست شوست کوئی کچھ تھیا؟ نہیں، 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 مرغی اگر تھی تے بنائی کنساں، کوئی مسئلہ نہیں۔ مرغیاں جلنے آں نا، مرغی جلنے کل ڈن کرو۔ میں بنائی کنساں۔ کون؟ نہیں، یوٹیوب پر دیکھی انسان۔ ہاں، یوٹیوب پر دیکھی بنائی کنساں۔ کہنے شانی بھائی، اتھوں مرغی کھڑی ہے یا نڑا جائی تے بنوائی ہے؟ نہیں، نہیں، اتھوں ہی پہنچا۔ کیونکہ اتھوں کسے نے پونی نہیں، اپنی کھڑنی۔ نہیں، کہنے اساں فائنل ڈیسائیڈ کرو تاکہ ناظرین جیڑے او اپنی دلی نال دیکھی رہے ولاگ۔ تھوڑی پرائیویٹ گل سی تے اس وجہ سے خاموشی نال آکھی، تھوڑی آہستہ آواز نال آکھی نا تے تساں سمجھو نا۔ چلو، باقی ناظرین کی اساں کل دساں جی، اتھے پہنچے۔ باقی انشاءاللہ اسو کل جاساں انشاءاللہ، نڑا نا پروگرام بنی آ، کیونکہ اے ساڑے بھرا ریکویسٹ کرنے کہ نڑا جلو، رمیز صاحب بھی ریکویسٹ کرنے، شانی صاحب بھی ریکویسٹ کرنے، تے اویس صاحب بھی ریکویسٹ کرنے کہ نڑا اساں پارٹی دیو۔ تے انشاءاللہ کل اسو نڑا جاساں، اچانک پروگرام بنیا نڑا نا، تے نڑا چیزیں کھڑساں، تو اتھا ہی بناساں۔ تے نالے ولاگ اس وچ دساں، پورا ولاگ ساڑا دیکھنا۔ کیڑے چینل پر ہو؟ سردار فیضان خانزادہ۔ کیڑے چینل پر ہو؟ اے خانزادے ہور نے چینل پر۔ سردار فیضان خانزادہ چینل پر پورا ولاگ اسی۔ شان صاحب کیڑے چینل پر ہو؟ شان صاحب کیڑے چینل پر اسی ولاگ؟ سردار فیضان خانزادہ، او آبشار دسو نا جی۔ اے سوئی نظر اچھنی سی آبشار۔ تے نڑا نے کوئی بڑی زبردست آبشار ہے، اس دے بارے کیا خیال ہے؟ کل وزٹ کراسو؟ کل اتھا دیکھساں۔ کل نڑا جاسو تے وزٹ کراسو؟ سرپرائز رکھو، انہاں نی گلا، اے دسنا نہیں۔ انشاءاللہ کل نڑا وزٹ کراساں تساں کی تے اتھا ہی آبشار دساں۔ چلو جی۔ جی بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، جس طرح دانش بھائی تے اویس بھائی تے دوسرا انجینئر رمیز صاحب تے شانی بھائی ریکویسٹ ایسا کیتی کہ اسو کی پارٹی شارٹی دیو تے کل انشاءاللہ نڑا جلساں۔ اتھا کڑاہی شڑاہی بناساں تے کڑاہی شڑاہی دانش صاحب بنائی کنسو کڑاہی شڑاہی؟ جی، بالکل۔ ایک کڑاہی شڑاہی بنائی کنسو، پھر اساں دساں کہ کس طرح کڑاہی بنانے آں۔ ساڑے یوٹیوب چینل سردار فیضان خانزادہ پر پورا ولاگ اچھنا پیا، تو لازمی دیکھنا۔ تے شانی بھائی کیا نہیں کرنا سکپ؟ ایڈ سکپ بالکل نہیں کرنا۔ تے ولاگ پورا دیکھسو تے مزہ ایسی انشاءاللہ۔ پھر سو دسنا سو کہ اگے نیکسٹ سو کیڑی جگہ جائیے، اتھے کوکنگ کریے تے ولاگ بنائیے۔ کل انشاءاللہ سو نڑا نی آبشار ہی دساں، نڑا نی بیوٹی دساں، پورا ولاگ دیکھسو تے مزہ۔